ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى ما شۇڭرۇي 19-يانۋار تەكشۈرۈش كومىتېتىنىڭ يىللىق يىغىنىدا سۆز قىلىپ، شەرقىي تۈركىستاندا سىياسىي نازارەتنى كۈچەيتىش، كونكرېتلاشتۇرۇش، ئېنىقلىق دەرىجىسىنى يۇقىرى كۆتۈرۈش ۋە سىياسىي نازارەتنى نورماللاشتۇرۇشنى تەلەپ قىلغان. يىغىندا ما شۇڭرۇي خەلقئارانىڭ قاتتىق بېسىمىغا ئۇچراۋاتقان خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ سىياسىتىدە ئۆزگىرىش بولمايدىغانلىقىدىن بېشارەت بېرىپ، پارتىيەنىڭ يېڭى دەۋردىكى شىنجاڭنى باشقۇرۇش ئىستراتېگىيىسىنى تولۇق ۋە توغرا ئەمەلىيلەشتۈرۈش، ئىجتىمائىي مۇقىملىق ۋە ئۇزۇن مۇددەتلىك ئەمىنلىكنىڭ ئومۇمىي نىشانىغا مەركەزلىشىشنى تەكىتلىگەن. مەزكۇر يىغىن ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق قۇرۇلتىيىنىڭ 18-يانۋار ئۆتكۈزۈلگەن 14-نۆۋەتلىك بىرىنچى قېتىملىق يىغىنى ھۆكۈمەت ۋە خەلق قۇرۇلتىيىنىڭ يېڭى رەھبەرلىرىنى بېكىتىپ ئارقىدىنلا ئۆتكۈزۈلگەن بولۇپ، يىغىندا ما شۇڭرۇي رايوننىڭ چىرىكلىككە قارشى تۇرۇش كۈرىشىدىكى يېڭى ۋەزىيەتنى ئېنىق تونۇپ، پارتىيەنى ئومۇميۈزلۈك قاتتىق باشقۇرۇشنىڭ ئىستراتېگىيەلىك ئورۇنلاشتۇرۇشىنى تەۋرەنمەي ئىجرا قىلىشنى تەلەپ قىلغان بولسىمۇ، لېكىن رايوننىڭ چىرىكلىككە قارشى قانداق يېڭى ۋەزىيەتكە دۇچ كەلگەنلىكىنى ئېيتمىغان. خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى باشلىغان چوڭ تۇتقۇندا نۇرغۇن ئۇيغۇر كادىرلىرىنى چىرىكلىككە، پارىخورلۇق ۋە ئىككى يۈزلىمىچىلىككە باغلاپ، تۇتقۇن قىلىش، ئەمەلدىن قالدۇرۇش، جەرىمانە قويۇش ۋە ئاتالمىش قانۇنلىرى بىلەن ھەر تۈرلۈك جازالار ئارقىلىق بىر تەرەپ قىلغان. يىغىندا ما شۇڭرۇي يەنە سىياسىي نازارەتنىڭ كونكرېتلىقى، ئېنىقلىقى ۋە نورماللىشىشىنى ئىلگىرى سۈرۈپ، نۇقتىلىق كىشىلەر ۋە نۇقتىلىق ھادىسىلەرگە دىققەت قىلىش، سىياسىي ئىنتىزام ۋە قائىدىلەرنى قاتتىق ئىجرا قىلىپ، سىياسىي تەكشۈرۈشنىڭ ئۆتكۈر قىلىشلىق رولىنى جارى قىلدۇرۇش كېرەكلىكىنى تەكىتلىگەن ئىكەن. يېقىندا خىتاينىڭ پورتۇگالىيەدىكى ئەلچىخانىسى قۇرۇلۇش سىرتىغا ئۈچ دانە كۆزىتىش كامېراسى ئورناتقان بولۇپ، خىتاينىڭ بۇ قىلمىشى يېقىن ئەتراپتىكى ئاھالىلەر تەرىپىدىن شەخسىي مەخپىيەتلىككە تاجاۋۇز قىلىش بىلەن ئەيىبلەنگەن. شۇنداقلا پورتۇگالىيە ھۆكۈمىتى تەكشۈرۈشنى باشلىغان. رېيتېر ئاگېنتلىقىنىڭ 19-يانۋار كۈنىدىكى خەۋىرىگە قارىغاندا، 2 ئاي ئىلگىرى خىتاينىڭ پورتۇگالىيەدىكى باش ئەلچىخانىسى بىناسىغا 360 گرادۇسلۇق ئايلىنالايدىغان ئۈچ چوڭ كۆزىتىش كامېراسى ئورناتقان بولۇپ، بىرى ئاممىۋى چوڭ يولغا، قالغان ئىككىسى بىۋاسىتە يېقىن ئەتراپتىكى ئاھالىلەر تۇرالغۇ بىناسىغا قارىتىلغان ئىكەن. ئەتراپتىكى ئاھالىلەر ئۆزلىرىنىڭ شەخسىي مەخپىيەتلىكىنىڭ دەخلى تەرۇزغا ئۇچرىشىدىن ئەنسىرىگەن. پورتۇگالىيە قانۇنىغا ئاساسەن، كۆزىتىش كامېراسى باشقىلارنىڭ مال-مۈلۈكلىرى ياكى ئاممىۋى يولغا يۈزلەندۈرمەسلىك، كامېرا ئورنىتىلغان تەقدىردىمۇ پەقەت ئۆزىنىڭ مال-مۈلۈك دائىرىسىگە كىرىش ئۈچۈن زۆرۈر بولغان نەرسىلەرنى تارتىشقا بولىدىغانلىقى بەلگىلەنگەن ئىكەن. پورتۇگالىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى 18-يانۋار كۈنى ئالاقىدار تارماقلاردىن خىتاي ئەلچىخانىسىنىڭ كۆزىتىش كامېراسىنىڭ بەلگىلىمىگە ئەمەل قىلغان قىلمىغانلىقىنى باھالاشنى تەلەپ قىلغانلىقىنى بايان قىلغان. 19-يانۋار كۈنى خىتاينىڭ پورتۇگالىيەدىكى تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى جىمجىت ھالدا ئۈچ كۆزىتىش كامېراسىنىڭ بىرىنى ئېلىۋېتىپ، قالغان ئىككى كامېرانى ئەلچىخانىنىڭ سىرتىغا يۈزلەنمەسلىكى ئۈچۈن كۆزنەكنى ئۆز ھويلىسىغا بۇرغان ئىكەن. خىتاينىڭ ھىندى تىنچ ئوكياندىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى ئاشۇرۇشى، تەيۋەننى ئىشغال قىلىش تەھدىتلىرىنى كۈچەيتىشى خىتايغا قوشنا دۆلەتلەر، غەرب ئەللىرىنىڭ خىتايغا تاقابىل تۇرۇش ئىرادىسىنى ھەرقانداق ۋاقىتتىكىدىن بەك چىڭىتقانلىقى مەلۇم. بولۇپمۇ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇزچىلىق ئۇرۇشى قوزغىشى ھەم خىتاينىڭ رۇسىيە تەرەپتە بولۇشى بۇ دۆلەتلەرنىڭ خىتاي ھەققىدىكى ئەندىشىسىنى تېخىمۇ كۈچەيتكەن. ياپونىيە باش ۋەزىرى فۇمىئو كىشىدانىڭ يېقىندا ئاۋسترالىيە، ئەنگلىيە ۋە ئامېرىكىدا ئېلىپ بارغان رەسمىي زىيارەتلىرى ۋە بۇ زىيارەت جەريانىدا ئىمزالىغان كېلىشىملەر ئامېرىكا، ياۋروپا، ئاسىيا دۆلەتلىرىنىڭ خىتايغا ئورتاق تاقابىل تۇرۇش ئىرادىسىنى نامايان قىلغان. ياپونىيە باش ۋەزىرى فۇمىئو كىشىدا ئامېرىكىدىكى رەسمىي زىيارىتى مەزگىلىدە سۆزلىگەن نۇتقىدا بۇنى ناھايىتى ئوچۇق تىلغا ئالغان. فۇمىئو كىشىدا خىتاينى ئامېرىكا ۋە ياپونىيە ھەر ئىككى دۆلەت ئۈچۈن ئەڭ يادرولۇق تەھدىت دەپ كۆرسەتكەن ۋە بۇ خەۋپكە تاقابىل تۇرۇش ئۈچۈن G7 دۆلەتلىرى قاتارلىق ئوخشاش كۆز قاراشتىكى دۆلەتلەر ئارا ھەمكارلىقنى كۈچەيتىشنىڭ زۆرۈرلۈكىنى تەكىتلىگەن. ۋال سترىت ژۇرنىلىدىكى ماقالىدە ئېيتىلىشىچە، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا قىلغان تاجاۋۇزچىلىق ئۇرۇشى ياۋروپا دۆلەتلىرىنى خىتاي تەھدىتى مەسىلىسىدە ئامېرىكىنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇشقا سەۋەب بولغان ئىكەن. دەرۋەقە، ياپونىيە باش ۋەزىرى فۇمىئو كىشىدا ئەنگلىيەدىكى رەسمىي زىيارىتى جەريانىدىمۇ ئەنگلىيە باش ۋەزىرى رىشى سۇناك بىلەن بىرلىكتە ھىندى تىنچ ئوكياننىڭ مۇقىملىقى ۋە بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىپ، خىتاي تەھدىتىگە ئورتاق قارشى تۇرۇشنى مەقسەت قىلغان بىر تارىخىي كېلىشىمگە قول قويغان ئىدى. ئىككى دۆلەت ئىمزالىغان بۇ ھەربىي كېلىشىم بويىچە لوندون بىلەن توكيو ھىندى تىنچ ئوكياننى مەركەز قىلغان ھالدا تېخىمۇ كەڭ كۆلەملىك، تېخىمۇ مۇرەككەپ ھەربىي مانېۋىر ئورۇنلاشتۇرۇشنى پىلانلاش ۋە يەتكۈزۈشنى كۈچەيتىدىغان بولۇپ، كېلىشىمگە ئاساسەن ھەر ئىككى دۆلەت قوراللىق قىسىملىرى بىر-بىرىنىڭ زېمىنىغا ئورۇنلىشالايدىكەن. يېقىندا ئىجتىمائىي تاراتقۇلاردا شەرقىي تۈركىستاندا چاغانلىق پائالىيەتلەرنىڭ داغدۇغىلىق ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ۋە چاغاننى تەبرىكلەۋاتقانلارنىڭ كۆپىنچىسىنىڭ ئۇيغۇر ئىكەنلىكى ھەققىدە ئۇچۇرلار تارقالغان. ئاتۇشتىكى ئالاقىدار خادىملار خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ چاغان بايرىمىنى تەبرىكلىشى ئۈچۈن رىغبەتلەندۈرۈش ۋە مۇكاپاتلاش تەدبىرى قوللانسا، يەنە بىر تەرەپتىن سىياسىي ئىدىيەۋى خىزمەت ئىشلەپ قاتناشمىسا جازالىنىدىغانلىقى ھەققىدە قورقۇتۇش تەدبىرلىرىنى قوللانغانلىقى ئاشكارىلانغان. ئىجتىمائىي تاراتقۇلاردىن مەلۇم بولۇشىچە، خىتاي چاغىنىنى تەبرىكلەش پائالىيەتلىرى ئاتۇشتا ئەڭ داغدۇغىلىق تەبرىكلەنگەن بولۇپ، ئاتۇشتىكى قاتناش ساقچىلىرى ساقچىلارنى مەدھىيەلەيدىغان خىتايچە ناخشىلارنى تەمبۇردا ئورۇنلىغان ئىكەن. ئاتۇشنىڭ قازاق يېزىسىدىكى بىر كەنت سېكرېتارىنىڭ ئاشكارىلىشىچە، چاغاننى تەبرىكلەش پائالىيەتلىرىنى ھەر دەرىجىلىك پارتكوم تەشۋىقات كومىتېتى بىلەن سىياسىي قانۇن كومىتېتى، كەنت دەرىجىلىك ساقچى ئىشخانىلىرى بىرلىكتە تەشكىللەپ، ھەيدەكچىلىك قىلغانلىقى، چاغاننى تەبرىكلەش پائالىيىتىگە قاتناشقانلارغا ھەقسىز كىيىم-كېچەك تارقىتىش بىلەن بىرلىكتە، ئۇلارغا پائالىيەت ئاخىرىدا ھەر خىل تۇرمۇش بۇيۇملىرىنى سوۋغات قىلغانلىقى، بەزى جايلاردا كۈنىگە سومدىن ئىش ھەققى بەرگەنلىكى، چاغان پائالىيىتىگە قاتنىشىشنى ئاشكارا رەت قىلمىسىمۇ، ئارقىسىغا تارتىشقانلارنىڭ قاتناشماسلىق ئۈچۈن باھانە ئىزدىگەنلەر بولغانلىقى، ئۇلارنى ھەرىكەتكە كەلتۈرۈش ئۈچۈن 2 ئايدىن ئارتۇق كەنتلەردە ھەر كۈنى سىياسىي ئۆگىنىش ئېلىپ بېرىلگەنلىكى ئاشكارىلانغان. 2 يىل بۇرۇن، 19-يانۋار، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان باستۇرۇشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغان. ئامېرىكىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغانلىقىنىڭ 2 يىللىق مۇناسىۋىتى بىلەن شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ۋە شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتى ۋاشىنگتوندىكى دۆلەت ئاخبارات كۇلۇبىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن بولۇپ، بىر ئاق تاشلىق كىتاب ئېلان قىلىپ، خىتاينىڭ شىنجاڭ ئەزەلدىن خىتاي زېمىنىنىڭ بىر پارچىسى دېگەن سەپسەتىلىرىگە رەددىيە بېرىپ، يىغىن ئاخىرىدا شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ باش مىنىستىرى سالىھ خۇدايار خەلقئارا جەمئىيەتنى شەرقىي تۈركىستاننىڭ بېسىۋېلىنغان دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشقا ھەمدە خەلقنىڭ ئەركىن ۋە مۇستەقىل دۆلىتى بولۇش ھوقۇقىنى قوللاشقا چاقىرغان. 19-يانۋار كۈنى ئۆتكۈزۈلگەن بۇ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا شەرقىي تۈركىستان ئەزەلدىن خىتاينىڭ بىر پارچىسى ئەمەس، مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈش بىردىنبىر چىقىش يولى ناملىق 12 بەتلىك بىر ئاق تاشلىق كىتاب ئېلان قىلغان. كىتابتا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىش ھەمدە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقى، ئەركىنلىكى ۋە ياشاش ھوقۇقىغا كاپالەتلىك قىلىش ئۈچۈن مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈشنىڭ زۆرۈرلۈكى تەكىتلەنگەن. 2021-يىلى 19-يانۋار ئامېرىكىنىڭ شۇ ۋاقىتتىكى تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېيو خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان باستۇرۇشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرىدۇ دەپ خۇلاسە چىقارغانلىقىنى ئېلان قىلدى. كېيىنكى نۆۋەتلىك ئامېرىكا ھۆكۈمىتىمۇ كۆپ قېتىم بۇنىڭغا قوشۇلىدىغانلىقىنى تەكىتلەپ، خىتاينى تەنقىد قىلغان. ھازىرغىچە 10دەك دۆلەتنىڭ پارلامېنتى قارار ماقۇللاپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقىنى ئېتىراپ قىلغان. BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ئۆتكەن يىل ئاۋغۇستتا ئېلان قىلغان دوكلاتىدىمۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىلمىشلىرىنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرۈشى مۇمكىنلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ 25-يانۋار كۈنىدىكى خەۋىرىدە، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ مۇخبىرىنىڭ غۇلجا ناھىيەسىگە قارىتا ئېلىپ بارغان تېلېفون زىيارىتىدە غۇلجا ناھىيەسىدە بىر مەزگىل دىنىي ئەسەبىيلىككە قارشى تەشۋىقات نەمۇنىچىسى بولۇپ داڭ چىقارغان خۇرشىدە كېرىمنىڭ ئۆيىدە بىر قانۇنسىز كىتاب تېپىلغانلىقى ئۈچۈن ئىككى يۈزلىمىچىلىك بىلەن ئەيىبلىنىپ، 20 يىللىق مۇددەتلىك قاماق جازاسى بىلەن ئۇنىڭ ئىككى ئوغلى پىلانلىق تۇغۇتقا خىلاپلىق قىلىش بىلەن ئەيىبلىنىپ، 17 يىللىقتىن مۇددەتلىك قاماق جازاسى بىلەن كېسىۋېتىلگەن ئىكەن. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا 2014-يىلى تېررورلۇق ۋە دىنىي ئەسەبىيلىككە قارشى كۈرەش دولقۇنى قوزغىغاندا، بىر تەرەپتىن خالىغانچە تۇتقۇن قىلىش ۋە ئېغىر جازالاشنى يولغا قويۇپ، زامانىۋىلىقنى تەشەببۇس قىلىش نامى بىلەن ئۇيغۇر مىللىي ئۆرپ-ئادەت ۋە دىنىي ئېتىقادىغا قارشى تەشۋىقات سىياسىتىنى يۇقىرى پەللىگە كۆتۈرگەن. بۇ مەزگىللەردە زور بىر تۈركۈم دىنىي ۋە مىللىي نەشر بۇيۇملىرى يىغىۋېلىنىش ۋە كۆيدۈرۈلۈش بىلەن بىرلىكتە، ماتېرىياللاردىكى مەزمۇنلار تەشۋىقات نەمۇنىچىلىرىنىڭ جاراڭلىق نۇتۇقلىرى ئارقىلىق رەت قىلىنغان، تەنقىد قىلىنغان ۋە ھەتتا مەسخىرە قىلىنغان. مەھەللە ۋە ئۆي ئارىلاپ خىزمەت قىلغان بۇ تەشۋىقات نەمۇنىچىلىرى يۇقىرى مائاش، سەيلە ساياھەت ياكى ئالاھىدە خىزمەت ئورۇنلىرى بىلەن مۇكاپاتلانغان. مۇخبىرنىڭ ئېنىقلاشلىرىدىن مەلۇم بولۇشىچە، ئەنە شۇ چاغدا داڭ چىقارغانلاردىن بىرى غۇلجا ناھىيەسىنىڭ قارىياغاچ يېزا قارىياغاچ كەنتىنىڭ ئەزاسى خۇرشىدە كېرىم. 2017-يىلى چوڭ تۇتقۇن باشلانغاندا، ئەينى چاغدىكى شان-شەرەپلىرى بىردىنلا غايىب بولغان ۋە ئۆزى تەنقىد قىلغان كىشىلەر قاتارىدا بېشىغا قارا خالتا كىيدۈرۈلۈپ، لاگېرغا ئېلىپ كېتىلگەن. قارىياغاچ يېزىسىدىكى بىر ئامانلىق مۇدىرىنىڭ ئاشكارىلىشىچە، ئۇنىڭ ئۆيىدىن بىر قانۇنسىز كىتاب تېپىلغانلىقى ئۈچۈن ئىككى يۈزلىمىچىلىك بىلەن ئەيىبلىنىپ، 20 يىللىق كېسىۋېتىلگەن ئىكەن. خۇرشىدە كېرىم نۆۋەتتە غۇلجا شەھىرىدىكى بايكۆل ئاياللار تۈرمىسىدە جازا مۇددىتىنى ئۆتىمەكتە ئىكەن. ئىلگىرىكى ئېنىقلاشلاردىن مەلۇم بولۇشىچە، خىتاي تەشۋىقات سېپىدە ئاكتىپ خىزمەت قىلغان ۋە بىر مەزگىل دەۋر سۈرگەن تۇرۇقلۇق بىردىنلا تەختە غۇلاپ جازالانغانلار يالغۇز خۇرشىدە كېرىم ئەمەس. كورلا شەھىرى تەشۋىقات نەمۇنىچىلىرىدىن پاتىگۈل داۋۇتمۇ 2017-يىلى كۈزدە تۇتقۇن قىلىنغان. ئەينى چاغدا كۆرسەتكەن خىزمەتلىرى سەۋەبلىك كۆپ قېتىم مۇكاپاتلانغان ۋە خىتاي ئۆلكىلىرىنى زىيارەتكە ئەۋەتىلگەن پاتىگۈل داۋۇت تۇتقۇن قىلىنىش بىلەن تەڭ، ئۇنىڭ مىللەتلەر ئىتتىپاقلىقى نەمۇنىچىسى بولغان يولدىشى نامان باۋۇدۇنمۇ تۇتقۇن قىلىنغان. ساقچى بولۇپ خىزمەت قىلىۋاتقان قىزى خىزمەتتىن توختىتىلغان. خىتاينىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلارنىڭ سانىنى ۋە ئۆلگەنلەرنىڭ سانىنى ئېلان قىلىشى تاشقى دۇنيانىڭ گۇمانىنى قوزغىماقتا. 25-يانۋار كۈنى جياڭسۇدىكى داۋالاش ساھەسىدىكى بىر كىشىنىڭ ئاشكارىلىشىچە، داۋالاش سىستېمىسى ۋە خەلق ئىشلىرى تارماقلىرىنىڭ ئىچكى سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، بۇلتۇر دېكابىر ئېيىنىڭ بېشىدىن باشلاپ خىتاينىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۆلگەنلەرنىڭ نوپۇسىنى ئۆچۈرۈش سانى ئۈچتىن بەش ھەسسە كۆپەيگەنلىكىنى، ئىككىنچى ۋە ئۈچىنچى دەرىجىلىك شەھەرلەردە تېخىمۇ كۆپ ئاشقانلىقىنى، تۆۋەندىكىلەرنىڭ داۋالاش شارائىتىنىڭ ناچارلىقى، دوختۇرخانىدا 70 مىڭدىن ئارتۇق ئادەمنىڭ ئۆلگەنلىكىنى ئېلان قىلغانلىقىنى تەكىتلەپ، دوختۇرخانا سىرتىدا ئۆلگەنلەرنىڭ سانىنى تىلغا ئالمىغانلىقىنى بىلدۈرگەن. BBC تورىنىڭ 25-يانۋار كۈنى ئېلان قىلغان خەۋىرىگە ئاساسەن، خىتاي يېزىلىرىدىمۇ خىتاي ۋىرۇسىدىن ئۆلگەنلەرنىڭ سانىنىڭ ھەددىدىن زىيادە كۆپىيىپ، جەسەت ساندۇقى ياسايدىغان كارخانىلار ناھايىتى ئالدىراش بولۇپ كەتكەن ئىكەن. ئۆتكەن يىل دېكابىر ئېيىدىن باشلاپ خىتايدىكى خىتاي ۋىرۇسى يۇقۇمى شىددەت بىلەن كۆپىيىپ، 80% نوپۇسنىڭ يۇقۇملانغانلىقى، ھەر ھەپتىدە 13 مىڭدىن ئارتۇق ئادەمنىڭ ئۆلۈۋاتقانلىقى، بۇلارنىڭ كۆپىنچىسىنىڭ قېرىلار ئىكەنلىكى مەلۇم بولغان ئىدى. چۈنكى خىتاي پىلانلىق تۇغۇش سىياسىتىنى يولغا قويغان 40 يىلدىن بۇيان، خىتاي نوپۇسىنىڭ قېرىلىش نىسبىتىمۇ ئۆرلەپ ماڭغان بولۇپ، بۇ قېتىم خىتاي ۋىرۇسى يۇقۇمىدىن ئۆلگەنلەر ئىچىدە قېرىلار ئەڭ كۆپ نىسبەتنى ئىگىلىگەن ئىكەن. خەۋەردە كۆرسىتىلىشىچە، خىتاي يېزىلىرىدا داۋالاش ئۈسكۈنىلىرى ئىنتايىن كەمچىل بولۇپ، دوختۇرخانىدا ئۆلگەنلەردىن باشقا ئۆيدە ئۆلگەنلەرمۇ كۆپ ئىكەنلىكىنى، بۇ ئۆلگەنلەرنىڭ سانى ھۆكۈمەتنىڭ رەسمىي ستاتىستىكىسىغا كىرگۈزۈلمەيدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي يېزىلىرىدا پۇقرالار جەسەت ساندۇق تېپىپ، قېرىلارنى كۆمۈش بىلەن ئالدىراش بولۇپ كەتكەندە، شەرقىي تۈركىستان يېزىلىرىدا مەجبۇرىي خىتاينىڭ چاغان بايرىمىنى تەبرىكلەش دولقۇنى كۆتۈرۈلگەن. تەڭرىتاغ تورىنىڭ سۈرەتلىك خەۋەرلىرى ۋە ئىجتىمائىي تاراتقۇلارغا قارىغاندا، شەرقىي تۈركىستاننىڭ يېزا قىشلاقلىرىدا خىتاينىڭ ياڭگىر ئۇسسۇلى ۋە شىر ئۇسسۇلى ئويناپ چاغاننى تەبرىكلىگەن. يېزىلارغا چۈشكەن ئەلنى ماھىل قىلىش تەشۋىقات ئەترىتىنىڭ باشلىقلىرى خىتاي مەدەنىيىتىنى ئاممىنىڭ قەلبىگە سىڭدۈرۈشنىڭ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بولۇۋاتقانلىقىنى بىلدۈرگەن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى ئەركىن تۇنىياز يېقىندا 2023-يىللىق ھۆكۈمەت خىزمىتىدىن بەرگەن دوكلاتىدا ئۆتكەن 5 يىلدىن بۇيان ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يۈرگۈزۈلۈپ كەلگەن مەجبۇرىي ئەمگەك، مەدەنىيەت قىرغىنچىلىقى، تەربىيەلەش لاگېرلىرى ۋە تېررورلۇققا قارشى تۇرۇش ھەرىكەتلىرىدە قولغا كەلتۈرگەن ئاتالمىش نەتىجىلەرنى سۆزلەپ ئۆتكەن. ئۇ ئۆتكەن بىر يىلدا قولغا كەلگەن ئىقتىسادىي تەرەققىياتلارنى تىلغا ئالغاندا، ئۇيغۇرلارنىڭ ئېشىنچا ئەمگەك كۈچى نامىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىش مەسىلىسى ھەققىدە توختىلىپ، شەھەر بازارلاردا 461 500 كىشىنى يېڭىدىن ئىشقا ئورۇنلاشتۇرغانلىقىنى، يېزىلاردىن ئېشىنچا ئەمگەك كۈچلىرىدىن سىرتقا يۆتكەپ ئىشلىگەنلەرنىڭ 3 032 400 ئادەم قېتىمغا، تۈرلۈك كەسپىي ماھارەت بويىچە تەربىيەلەنگەنلەرنىڭ 2 168 000 ئادەم قېتىمغا يەتكەنلىكىنى بىلدۈرگەن. خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى لاگېرلارنى يولغا قويۇش بىلەن بىرلىكتە، يەنە شىنجاڭنى مەدەنىيەت بىلەن ئوزۇقلاندۇرۇش نامىدا ئۇيغۇرلارنىڭ مىللىي مەدەنىيىتىنى ۋەيران قىلىپ، خىتايچىلاشتۇرۇش ھەرىكىتىنى قاتتىق كۈچەيتكەن. ئەركىن تۇنىياز ھۆكۈمەت خىزمىتىدىن بەرگەن دوكلاتىدا بۇ ھەقتە توختىلىپ، ئۆتكەن بىر يىلدا شىنجاڭنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇشنى كۈچەپ ئالغا ئىلگىرىلىتىپ، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ۋە شىنجاڭنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇش قۇرۇلۇشىنى پۇختا ئىلگىرى سۈرگەنلىكىنى، مىللەتلەرنىڭ ئىتتىپاقلىشىش بىر ئائىلە كىشىلىرىدىن بولۇش، ھەر مىللەت ياش ئۆسمۈرلىرىنىڭ ئالاقە باغلاش پىلانى، ھەر مىللەت خەلقى ئارىلىشىپ تەرەققىي قىلىش پىلانى، ساياھەت ئارقىلىق مىللەتلەرنىڭ ئارىلىشىشى، ئالماشتۇرۇشى، يۇغۇرۇلۇشىنى ئىلگىرى سۈرۈش پىلانىنى يولغا قويۇشنى كۈچەيتىپ، ئىجتىمائىي مۇقىملىق ۋە ئەبەدىي ئەمىنلىكنىڭ ئاممىۋى ئاساسىنى تېخىمۇ مۇستەھكەملىگەنلىكىنى، ئىسلام دىنىنى خىتايچىلاشتۇرۇشتا پۇختا قەدەم بىلەن ئىلگىرى سۈرۈپ، دىننى سوتسىيالىزم جەمئىيىتىگە ئۇيغۇنلىشىشقا پائال يېتەكلىگەنلىكىنى، ئىجتىمائىي مۇقىملىق خىزمىتىنى قىلچە بوشاشتۇرماي، چىڭ تۇتۇپ، قانۇن بويىچە قاتتىق زەربە بېرىش، تېررورلۇققا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداشنى كۈچەيتكەنلىكىنى تەكىتلىگەن. ئەركىن تۇنىياز ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ بۇندىن كېيىن قىلىدىغان خىزمەتلىرى ھەققىدە توختالغاندا، شەرقىي تۈركىستاندىكى ھازىرقى مەۋجۇت سىياسەتلەرنىڭ ئوخشاش داۋام قىلىدىغانلىقىدىن بېشارەت بېرىپ، ئىجتىمائىي مۇقىملىق نەتىجىلىرىنى مۇستەھكەملەيدىغانلىقى، دۆلەت خەۋپسىزلىك قارىشىنى قەتئىي ئىزچىللاشتۇرۇپ، مۇقىملىقنى قەتئىي قوغدايدىغانلىقىنى، جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى يەنىمۇ چىڭىتىدىغانلىقىنى، نېفىت-گاز ئىشلەپچىقىرىش، پىششىقلاپ ئىشلەش، كۆمۈر-ئېلېكتر، كۆمۈر-خىمىيە سانائىتى، پاختا ۋە توقۇمىچىلىق ۋە شەرقىي تۈركىستاننى ئاشلىق، چارۋا مال، مېۋە-چېۋە بازىسى قىلىپ چىقىدىغانلىقىنى تەكىتلىگەن.